براہوئی گرامر نا اسہ جائزہ اس۔ دا اسہ حقیقت اسے کہ زبان مالو جوڑ مریک و ہیت کننگ نا اصول آک پدان جوڑ مریرہ۔ ہیت کروکا بھاز انگا بندغ آتا ہرا اصول آتے زبان نا ہیت کننگ ءِ تینائی کیرہ، ہمو اصول آک پدان زبان نا گرامر جوڑ مریرہ۔ گرامر نا لوز ءِ اردو ٹی انگریزی زبان آن بسنے، ہرا انگریزی ٹی فرانسیسی آن بسنے۔ دا مالو یونانی زبان آن لاطینی زبان ٹی بس، اوڑان پد لاطینی زبان آن فرانسیسی زبان ٹی بس۔ ماہر آک گرامر نا بھاز تعریف آتے نوشتہ کرینو۔ گرامر نا اگہ تالان انگا مفہوم ءِ ہلنگے تو لوز آتا استعمال نا اصولی مطالعہ ءِ گرامر پارہ۔ ڈاکٹر ولیم سویٹ گرامر نا تعریف ٹی نوشتہ کیک کہ اسہ ہمو بندغ سے کن گرامر نا اصول آتا ہمو جمع پارہ، اگہ اسہ بندغ اس زبان سے ٹی ہیت کننگ خواہے یا نوشتہ کننگ خواہے تو اوڑے ہندا اصول آتا پابندی ضروری ءِ۔ ڈاکٹر ایڈمز پائک، زبان نا ذریعہ ٹی خیال آتا اظہار نا اصول آتا بحث ءِ گرامر پارہ۔ گرامر نا بنا امر مس، ہراڑے بس، ہندا بارو اٹ یقین اٹی پاننگ مفک۔ ہرا وخت اسکان انسانی علم نا تعلق ءِ تو معلوم مریک کہ دنیا ٹی اولیکو گرامر سنسکرت نا اسہ ماہر اس پانینی چار صدی قبل از مسیح ٹی نوشتہ کرینے، ولے پانینی ءِ گرامر نا اولیکو نوشتہ کروکا پاننگ مفک، انتئے کہ پانینی تینا کتاب ٹی 60 پین گرامر نوشتہ کروکا بندغ آتا پن ءِ نوشتہ کرینے، ہراکہ اوڑان مست گدرینگاسر۔ براہوئی زبان نا قاعدہ و اصول آتا بارو اٹ متکن آ مضمون و کتاب آتے انگریز محقق آک نوشتہ کرینو۔ یورپی قوم آک ہراڑے ہم ہنانو، ہموڑے تینا نوآبادی نظام ءِ مضبوط کننگ نا خاطران ہمو علاقہ نا تہذیب، ثقافت، زبان ءِ بھاز خوڑتی اٹ ہرانو، اونا پٹ و سٹ نا بنا ءِ کرینو۔ اوفک تینا جان نشین تیکن نوشتہ مروک آ دستاویز ہم الانو، دنکہ اوفتے آن پد بروک آ اوفتا بندغ آک کاریم جاری تخنگ کیر۔ یورپی قوم آتا تبلیغی دستہ غاک ہم ہرا وخت عیسائیت نا تبلیغ کن بسرہ تو اوفک تینا مقصد نا سرسہبی نا خاطران ہمو علاقہ نا تہذیب و زبان نا مطالعہ ءِ کریرہ۔ دا گڑاتا نتیجہ دا پیش تما کہ پدی تموک آ علاقہ غاتیٹی ہراڑے پیہن و سل والا بندغ آتا حکومت قائم ئس، ہموڑے تحقیق نا غٹ کاریم شروعات پیہن سل والاک کریرہ۔ براہوئی زبان نا اولیکو باقاعدہ مطالعہ ءِ آرلچ کرینے۔ تینا پٹ و پولی کروک آ ہیت آتے general of Asiatic society Bengal ٹی 1838 ٹی چھاپ کرے۔ پدان ہمو اسہ ایڈیشن اس 1900 ٹی اسہ کتابچہ نا صورت ٹی چھاپ مس۔ 1877 ٹی مولوی اللہ بخش زہری کراچی آن the hand book of Brahui لینگویج چھاپ کرے۔ 1880 T German doctor Trump Munich university T لسانیات نا ارا کتاب چھاپ کرے، ہموٹی براہوئی زبان نا ہم ذکر ارے۔ 1887 ٹی ڈاکٹر ڈیو کاتوڈر نے جنرل آف ایشیاٹک سوسائٹی نا پوسکن سیریز ٹی براہوئی گرامر آ اسہ مضمون اس چھاپ کرے۔ 1904 ٹی اے گریئرسن کلکتہ غان چھاپ مروک آ رسالہ دی linguistic survey of India T Brahui گرامر نا بارو اٹ نوشتہ کرے۔ 1909 ٹی ڈاکٹر ڈینس برے براہوئی زبان نا قاعدہ اصول آتا بارو اٹ اسہ کتاب اس نوشتہ کرے۔ 1932 ٹی فرانسیسی زبان ٹی براہوئی گرامر نوشتہ مس۔ 1962 ٹی ایم اے ایمی تو تینا کتاب براہوئی اور دراوڑی زبان کی تقابلی قواعد ٹی براہوئی زبان نا قاعدہ نا بارو اٹ بحث کرینے۔ اوڑان بیدس اطالوی و روسی زبان ٹی ہم براہوئی زبان نا کاریم مسنے۔ براہوئی زبان نا جہی آ دانشور آک ہم براہوئی گرامر آ کاریم کرینو۔ خواجہ نور محمد پروانہ، ایڈیٹر ہفت روزہ ایلم مستونگ، براہوئی قاعدہ نا پن اٹ اسہ کتاب اس چھاپ کرینے، ہراکہ 1961 ٹی چھاپ مس۔ پروانہ صاحب براہوئی زبان ءِ ترقی تروک آ بزرگ آتیان اسہ بھلو پن اسے۔ دا کتاب براہوئی شروعاتی قاعدہ ءِ، داٹی فقرہ غاتا ذریعت اٹ بھاز انگا گڑاتے پہہ مننگ نا کوشست کرینے، ولے براہوئی گرامر نا بارو it the کتاب خاموش ءِ۔ پروانہ صاحب فارسی رسم الخط ٹی دا کتاب ءِ نوشتہ کرینے۔ قاعدہ نوشکوی ہرادے حاجی گل محمد نوشکوی نوشتہ کرینے، 1962 ٹی چھاپ مس۔ دا کتاب ہم نور محمد پروانہ نا وڑ اٹ نوشتہ کننگانے، ولے داٹی عربی رسم الخط ٹی کاریم کننگانے۔ دا قاعدہ ٹی لوز آتا و فقرہ غاتا معنی ءِ اردو ٹی نوشتہ کننگانے۔ مولوی عبدالغفور درخانی نا قاعدہ براہوئی بمعہ بول چال ارا حصہ ٹی بشخنگوک ءِ۔ دا کتاب چار زبان ٹی نوشتہ کروک ءِ۔ دانا خواننگ آن بھلو فائدہ اس ملیک، انتئے کہ دا کتاب ٹی چار زبان نا لوز آتے پہہ مننگ مریک۔ دا کتاب نا ارٹمیکو بشخ ٹی براہوئی گرامر نا زی آ جوان کاریم کننگانے۔ آغا نصیر خان احمد زئی نا کتاب بلوچی براہوئی لوز و راہبند اسہ کامیاب ءُ کوشست اسے۔ دا کتاب ٹی اسہ کنڈآن بلوچی و ایلو کنڈآن براہوئی گرامر ءِ پہہ کننگانے۔ کتاب نا خوبی دادے کہ گرامر نا بھاز انگا اصلاحات کن براہوئی و بلوچی نا لوز آتا گچین کننگانے، ہراکہ اسہ بھلو کاریم اسے۔ بولی جا کتاب بلوچستان نا جوان انگا صحافی و ادیب و مرحوم غلام محمد شاہوانی نا نوشتہ کروک ءِ، ہرادے اونا موت آن گڈ خواجہ غلام حیدر حسرت 1947 ٹی چھاپ کرے۔ دا کتاب ہم مسہ زبان ٹی نوشتہ کروک ءِ، براہوئی، بلوچی و اردو ٹی۔ ہڑدے نا استعمال مروکا لوز آتے یا فقرہ غاتے بلوچی و براہوئی اردو ٹی اوار تننگانے۔ پیر محمد زبرانی نا کتاب براہوئی اردو آسان گرامر براہوئی اکیڈمی نا کنڈآن 1971 ٹی چھاپ مس، ہرا اسہ جوانو کتاب اسے۔ دانا ہر اسہ بشخ آن گڈ مشق ہم تننگانے، ہراکہ اسکول ٹی خوانوک آ چناتے کن بھلو مدد اس ایتک۔